Gelî misilmana ev e sunneta Rabbul Alemîn yê di kewnî de. Her bajêrek û gundekê, her cihek û qewmekê ku şukra Rabbul Alemînî neketin piştî Rabbul Alemîn êmnahiyê û sihetê û rizqê berfireh ser wan e zêde diketin ew şukra Rabbul Alemînî neken. Ev kesê he Rabbul Alemînî vê bûna hêlîtin. Rabbul Alemîn ev ni'metê ku gel van qewmê te kirî îlla dê jê stînîtin sebebê wê kufriya ew dikin. Ya dîn nîne ku em ê dibînîn ev bajêrê he ev dewleta he ku Ukrayna ye ku geleka sefer dikirin bo siyahetê bo jiyana li wê bete ser ça Rabbul Alemîn ji nişkekê ve ser serê wana kire agir. Geleka bi sanahiye li def Rabbul Alemînî her gaveka iznawî ser bîtin cihê ji hemiya xweştir ku cihê ji hemiya desthelattir Rabbul Alemîn kom feyekunekê ji nav betin û nehêlîtin. Ev dewletê te em hizra xwe tê de dikeyn û dibêjîn kes neşête van dewleta geleka bi sanahiye rojekê ku ji ber kufra wan ji ber ew ê tuğyana ew dikin ew ê ew ê kufra ew belav dikin Rabbul Alemîn carekê ji nav betin û bi geleka bi sanahiye jî li def Rabbul Alemînî û we'dê Rabbul Alemîn ye jî dê ew roj hêtin û dê em çavê xwe bînîn. Belê gelî bisilmana Rabbul Alemîn bêjîtin fekullen exezna bi zenbih. Her qewmekê hebîtin Rabbul Alemînî bi gunehê wan ew yê ji nav birî. Her qewmekê hebîtin Rabbul Alemînî bi gunehê wan ew yê ji nav birî. فمنهم من أرسلنا عليه حاصبا هندك رب العالمين بيجتن ما بري اللي باران ديوكي قوم لوط عليه السلام كو رب العالمين گندوان سرو بنكر وباران وبرا لباراند ومنهم من أخذته الصيحة هندك جي رب العالمين أو قومتها بقيجيه وبقيريك جلك مازن كو بسبب في يت هلاك بري ويت مري اف كستها اف قومتها جناف شوي بسبب دنگي وكي قوم ثمودي قوم صالح عليه السلام. هل وصل رب العالمين بيشتن ومنهم من خسفنا به الأرض. هندك يتهمت عالدي دا بريا خالي وكي قاروني. كو رب العالمين بسبب كفر وطغيانوي سردا چونوي عالدي دا رب العالمين برا خالي. ومنهم من أغرقنا. رب العالمين بيشتن هندك ما قوم يتهي ما يتغرق كري. وكي قوم نوح عليه السلام وقوم فرعون كو رب العالمين اتنيلي دا غرقان دنجناف بدن. وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. ونبتن كو رب العالمين ظلم فان قومتها كربتن بلكي أوام خو ظلم يالخو كري. سبب وان سرپیچیت وان بو أمر فرمانت رب العالمين ونپرستنا رب العالمين بتنه أباها يبو يا سبب هندك رب العالمين أف قومتها اجناف بدي. هل قالي بسلمانا شعادتي مروفا يكو وقت رب العالمين رزق بالفره دتي دبيني طغيانت كان سردات شم في مالها. هل وكي رب العالمين بيجيتن ولو بسط الله الرزق لعباده اگر رب العالمين سر عبد خو رزق وأنا بالفره كر لبغوا في الأرض. افكستها دي بغي وظلمي وتعدايت عديدة كان دي فساد عديدة بلاف كان سرا في رزقها بالفره. افذوكي قالك دبيني رب العالمين كو رزقي بالفره رزقي كري دبيني يتسر دا تشيتن دبيني بسبب في مالها رب العالمين يدبيني تن افكسها يتسر دا تشيتن وكي بري نمايا. سبب هنده كو افي كسها مالك مازن يدستي دا. ولكن ينزل بقدر ما يشاء إنه بعباده خبير بصير. بل رب العالمين شتكتن أو قدر أو چند رب العالمين دفيتن دتا قومي ودتا مجتمعي و أو دفيتن دوي زنگين كتن و أو دفيتن دوي فقير كتن. رب العالمين قالك يشارزايا ابكار وبارد أو تكتن و يشارزا بعمل عبدت خو كده سبب في مالها چب سروانا هيتن. قالي بسلمانات في روكا هذا درس عبرته بخو جوال بكرين كو أري أجر أفلك أم ديف شريعة رب العالمين نچين. أم ديف أمر فرمان رب العالمين نچين دي رجا كيتن كو دي أم جبين درس عبرت بويت پشتی متين. كاچوا هنده قوم نزيك بريما أم گلک جارة چروكت وان ود يرين كو بوانا نماي اف دنياها. Ji wana yê nêzîk ku Saddam e me dît ew deselata destê Saddam de Rabbul Alemînî bû nehêla sebebê wê zulma wî dikir. Ev dike eger em jî zulmê li xwe bikin nefsa xwe û ew bernamê Rabbul Alemînî de me tetbîq nekin ser mal û eyalê xwe mujtemeyê xwe Rabbul Alemîn dîl nîne rojek dê hêtin dê me jî kete ders û îbret bi wan kese evêt piştî me tên.